السلام عليكم البنات، كي راكم؟ لاباس عليكم؟ اليوم راني في هذا المغازان راني نشوف لي سولد. راكم تشوفوا في هذا عجبني بزاف. هذا سي ان روبو سي موان 50. كاين يدير 169 ردو 85. عجبني اوسي هذا. هو صغير هذا. انا عندي واحد مي شويه كبير، عجبني هذا سي 85. شو شحال شباب. وهذا الروج راكم تشوفوا فيه سي 150 اورو موان 25. هذا فاني شباب الروج، عجبني كاين بزاف. هذا اوسي كان يدير 179. نو هذا ما فيش كاين يدير 200 279 ردو 180. ها هو وين هذا الانوكس تشوفوا فيه البنات. هذه ماهم جايين فيها بروموسيون. والبنات راكم تشوفوا فيه هذا الكتريك، راكم تشوفوا الداخل زاج. شفتوا شحال شباب، عجبني هذا فاني. وكان يدير 54 دو موان 35 صافي 35 83. شفتوا شباب بزاف. هاد راك تشوفوا فيها كيما تاعي هذيك اللي شيتها المره اللي فاتت. 69 70. هادو البنات فاني غريبان. هادي شوفي اون بلون جايه شابه دير ب 10 اورو. وهذا عندي واحد في الدار مي بصح بغيت هذاك تاع الزاج. هذا اوسي 10 اورو. شوفوا البنات هذه فاني، شفتوا شحال شابه في النوار كبيره. شوفوا كتدير 349 سي ريمي 170 صافي دير 179 180. شفتوا شحال شابه هذه. اوسي هذه فاني عجبتني سي ريميز 300 اورو. كانت دير 600 عاودو ردوها 300. سي لا مارك مولينكس. راكم تشوفوا البنات شحال شابه هذه ميم لي غاتو. انا عندي وحده في الدار ميم لي غاتو ديري فيها. هيا وين تاعها اكس ال. بون تشوفوها هذه شابه بزاف. هذه كتدير 230 ولات 179 سي ريميز 50 اورو. شي موان 50 سي صافي ردولك 50 اورو. هذه فاني تاع القهوه. هي وينه سي كان دير 179 و ريميز 100 اورو. شو شحال شابه. وهذه كتدير 179 ردوها 99. هي ريميس 80. شوفوا شحال شابه هذه فاني. راهم كل الشباب هنا. عجبوني هاد الحوايج بزاف. شوفوا هما وينه. شوفوا البنات هذه. هيا شوفوا كاع هادو لي مارك. شوفوا شحال شابين. هذا الحديد اللي نحدو به. هما شوفوا هنا شحال كتدير موان 25. هذه موان 50. هي اون بلو. كاين هذه 100. كاين هذه 120.
كان هذه هي وين كتشوفوا فيها كي دايره. كتشوفوا هنا فاني بنات لي سيشوار. هذه هي المشطه البنات، سي لا مارك الور ندير 60. وهذا جو كوا بابيليس، وي سي بابيليس ديال 35. ها وينا c'est la loi. Si un produit n'est pas dépassé, quand c'est sorti de l'usine, si ça fait pas 6 mois, 7 mois, tu ne peux pas sortir. C'est la loi, ça. Voilà. Souvent, ce qu'on sort, c'est le stock qui est resté 1 an, hein, qui a dépassé le délai. C'est ça. Sinon, c'est ça les gens qui pensent que quand il y a des sortes, tout doit être sorti. Non, non. Il faudrait que c'est la loi. Il faudrait qu'un produit qui ne dépasse pas 6 mois, tu n'as pas le droit de sortir. هذا يدير 14. Non, des trucs comme ça. Jamais tu vas voir dans un magasin un truc comme ça, c'est ça. هذا وهذا ماشي كيف كيف. هذا 2100 وهذا 1800. هذا يدير 20 اورو، وهذا هنا 1800 يدير 14 اورو. Vous savez, un truc comme ça, c'est un produit, ils vont plus en faire, quoi. Ils sont arrêtés, quoi. Il y a des produits qui sont arrêtés. C'est le fournisseur qui décide. Ça fait هذه moins 30. راكم تشوفوا فيه البنات. هذا اسبيراتور روبو. كان يدير 280 moins 30. كان يدير 400 ودو 280. شوفوا هذا البنات، هذا فاني. كاين هذا راهو سولد، سي moins 20. كاين هذا السولد moins 30، مغاليين شويه. كاين لنا هادو، انا عجبتني البنات هذه باغا نديها، بصح نديها معايا لهي. هاهي 100 اورو ردوها، سي moins 50. هيا هادي دير، هادو ماهمش بروموسيون، سي 179 هادو. كاين هادي سي moins 45، غالية شوية. هادي فاني مليحة. هيا كانت تدير 200 ردوها 90 moins 55. هيا وينا هادي اسبيراتور، هادي اوسي اسبيراتور. هادي فاني. هيا وينا remise 100 اورو. نو هادي remise moins 55. وي وهادي 100 اورو. كانت تدير 430 ردوها 330. هيا وي هادي. هيا وهادي البنات فاني كتشوفوا فيها. زي البري تاعها جو كرو. نو ها هو البري. هيا سي 99. هادو البنات هادو يتبدلوا. هادي سي 99. هادو من تاع لي فوتاي ولا لي فواتور. هيا هيا وينا 25 اورو. هادي remise 40 اورو. هيا وين هادي 100 اورو.
هادو من 400 اورو البنات. هادي موان 35 هاهي وينه. هادي 149. هادي راها الصولد البنات. شوفو شحال شابه. سي لا مارك شحال هادي اوبن نو مش عارفه لا مارك تاعها كسموها. هاهي وينه ريميز موان 40%. 150 هاهي وينه. كاين هادي فاني كاين دير 200 ردوها 100 موان 50. هادي ريميز 70 اورو. هاهي وينه. هادي اوسي ريميز 50 اورو. هادي 200 نقراو منها 50 اورو. راك تشوفوا البنات كل واحد وعلى حساب اللي عنده دراهم يشري واللي ما عندهش. هادي فاني شوفوا البنات شحال شابه. هادي زوينه هادي بزاف. هادي 69 كتدير 100 وهادي دوك 69. شوفوا شحال مليحه هادي. كاين هادي البنات فاني وكاين هادي كتدي 150 وردوها 100. هاد البلو شوفوا هادي البنات فاني. هادي صغيره راها دير 90. كاين كل خير راه كاين. شوف هادي البنات شحال شابه. هادي دير 163 فانيها بروموسيون. هادي هادير شوف هيا وين. هيا هادي زوينه بزاف. هادي انيسه بنتي عندها وحده هاك راها في عامين وهي عندها. هي 40 اورو. وهادي دير 100. هما فاني منه. شوفوا شحال شابه هادي. بالفابور هادي مشا. كاين هادي شوفوا منا فاني البنات. شوفوا البنات هذا فاني موان 30. Molinex aussi, la marque. Ici, il y a des vendeurs ici. Il y en a deux ici. Non, t'inquiète. C'est 129. Tu sais, je te fais une palette. Moi, j'ai une fille de promotion. Moi, on me dit pas bonjour. Oh, mais t'es méchant. البنات راكم تشوفوا هاد الماشين. هادي تاع لا ماشين هادي تاع السكر تاع الوليدات. هيا بابا هاديك اللي دير الحلوى تاع السكر. نلقاوها في لافوار ونلقاوهم. هيا سي موان شار. دير 45 مليحه هادي. كاس صولد منا. هيا منا كاس صولد. هيا موان 50 ريميز موان 50%. هيا دير 20 اورو. هادي الكتريك هادو البنات.
Et c'est là où Baba a dit, non, moi j'ai besoin de télé, il faut qu'on me ramène quand même les télés. Je dis encore le frigo. Okay. Tu vois comment on négocie, tu vois comment... هذه شابة عندك البنات. هذه البنات هذه الفريتاز هذه ما هذه بلا زيت، هذه تقلي بلا زيت. عندي وحده انا ماشي هنايا، عندي وحده هنا، عندي وحده في البلاد هي مليحه 70. هذه شوفوا فيها سي موان 50. هذه تاع التفوار، تفوري طعام ولا روز ولا. Ils envoient le maître de vie là qui bavade beaucoup. Il fait un voyage déjà, il pleure. كل خير كاين البنات. والبنات دوك نخليكم ونقول لكم مع السلامه ودمتم في رعايه الله وان شاء الله الفلوق ان شاء الله الجاي ان شاء الله. السلامه البنات.